ضياء، عمري 9 سنوات، من محافظة الموصل، ناحية القيارة، قرية الحاجيلي، منطقة الخربة، نازح في كركوك. أحلامي إني أصير لاعب كرة قدم محترف. أنا كنت أتمرن، أبوي وداني الملاعب، اشترى لي تجهيزات، أمي شجعتني، أبوي شجعني. مدرسة برشلونة دزوا علي، أنا من قالوا التاتي قلت أحوالي، أنا بابا دربني، خلاني شوية أتطور إلا ما أروح لبرشلونة. جتنا الدعوة، العروض جتني قطر، بلجيكا، برشلونة. أنا اختارت برشلونة. اللاعب المفضل عالمي، أنا العالمي كريستيانو وميسي اثنيناتهم، واللاعب العراقي يونس محمود. أشجع الطلبة، واللي يريد يصير لاعب لازم يتدرب، لازم ما يشرب شاي، يضحك، يتمرن، يتدرب، ينام صح، ياكل صح. كل العراق.